بسم الله الرحمن الرحيم. خاموش اے اسلام پہلوان مغل لئیے دا اے یوسف پہلوان گاڑی رانچ والا 500 روپے پچھے انہاں دی کمال مہربانی سی ایک حاجی اسلام دے نام دی تاری تے مال جا کدی نہ پجال دا بڑا بھائی اے اللہ یا دی حاجی اسلام دی بڑے شوقین بندے اللہ زندگی رکھے جڑے پچارا دے بڑے بھائی ہیں شاباش یوسف شاباش مغل لگو ایویں شاباش اللہ حیاتی رکھا ہے میرے بچے جی میں یوسف جی میں شاباش شاباش یوسف شاباش شیر دے بچے رکھا میرے بچے صدقے بلال میرا بچہ مکا کشتی کو مکا شاباش شاباش جی میں بلال جی میں شاباش صدقے صدقے کیا بات ہے خوبے شاباش یوسف پہلوان شاباش اسلام پہلوان اس کی ایک چکر میں شاید انہیں بیٹھا جی ہے شاید ہی دوں شاباش واہ بلال واہ واہ گرمانی واہ اللہ زندگی رکھی میرا بچہ شاباش شیر دے بچے شاباش شاباش جی میں یوسف جی میں مڑال جی میں شاباش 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 یادی رکھی یادیوں بھی سجیاں تکے کر کے نعرے حیدری شاباش شاباش میرے شیر اللہ زندگی رکھا ہے میرے بچے شاباش جی نے یوسف جی نے مڈل جی نے امان اے میری توبہ اے میری توبہ صدقے شاباش شاباش شیر دے بچے شاباش کیا بات ہے خوبے مطمئے ہاں ہاں سا جی بلال پہلوان ڈاگ دے تاڑی مارا جا بلال گرمانی گنا دی ہوتا بڑی پیاری کشتی دے یہ اللہ زندگی رکھے بلال دی تنویر خان کو انعام کر بلال پرو شاباش یوسف پہلوان جی میں مڈل بھی کشتی کراؤ صحیح
شفیع پلوان میں نکل گیا ہاں اچھا اچھا تیرا کہہ رہا ہے ہاں پہلے تو بال بھی ہو رہا ہے او اونچا کر رہا ہے شاباش شیر شاباش شاباش شیر دے بچے شاباش یوسف شاباش جی میں اسلام پہلوان اللہ حیا کی رکھے میرے بچے شاباش خوبے اللہ حیا کی رکھے میرے شیر ہاں سی سچو والی کشتی دانت کھڑا کرو سچو سیانی والی دا شاباش کیا جی السلام پہلوان اللہ حیا کی رکھے میرے شیر شاباش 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 کیا بات ہے خوبے اللہ حیاتی رکھا ہے میرے بچے شاباش جیویں جمیل جیویں سجو اللہ حیاتی رکھا ہے میرے بچے جیویں یوسف کشتی کو مکاؤ یوسف جیویں سچو جیویں میرا شیر جمیل کھوٹا رہا بھی